جمادی الثانی کوں 12 امام سرکار مجلس وی ہوسی، لنگر وی ہوسی، تشریف گھن آوائے، تہاݙی مہربانی ہوسی۔ پر سید محمد حسین شاہ صاحب، اللہ یار۔ سورة الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم بلغ ثواب هذه السورة وهذا المجلس إلى أرواح المؤمنين والمؤمنات، واجعل الجنة مثواهم واحشرهم مع النبي والأئمة الطيبين الطاهرين المعصومين. رب صل على محمد، صلوات بر محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الصلاة قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد: إنا أعطيناك الكوثر. صلوات. اجازت ہے، میں پڑھنا شروع۔ کچھ ایام گزشتہ اور کچھ ایام آئندہ تے بالاخص اڄ دی تاریخ مخصوص و منسوب ہے اس ذات صاحب تطہیر نال، جیڑھی صرف عورتاں دی نہیں، ازل توں ابد تک جیو، واہ واہ، جیو، جیو۔ سوائے نبی تے علی دے ہر عورت توں بھی افضل ہے، کائنات دے ہر مرد توں بھی افضل۔ جیو۔ واہ واہ۔ میں آغاز انہاں لفظاں توں کیتا ہے کہ گزرے ہوئے کجھ ݙینہہ اور کجھ ݙینہہ آوݨ والے تے بالخصوص اڄ دی تاریخ، جیو، جیو۔ اے مخصوص اور منسوب ہن سئیݨ دی ذات تطہیر صفات نال۔ کون ہے ذات تطہیر صفات؟ جیڑھی سوائے نبی تے علی دے صرف عورتاں دی سردار نہیں، کائنات دی ہر عورت توں افضل ہے، کائنات دے ہر مرد توں افضل۔ توجہ فرمائیں۔ قرآن کریم نے مرج البحرین یلتقیان آکھ کے ݙسے کہ بتول زوجا علی سرتاج۔ تو پوری انسانیت سوائے محمد دے، جیندی محکومہ زوجہ دی برابری نہیں کر سڳدی، اوندے شوہر تے سرتاج علی دی برابری کون کر سڳدے؟ حجج الہیہ دا سلسلہ اللہ دیاں حجتاں اور نمائنداں دا تسلسل، تواتر، اے ازل توں رہے۔ جیو جیو۔ اڄ جس وقت اساں کائنات دی پراسراریت اور وسیع پیمانے چ کائنات اچ سامان تحیر ݙیہدے ہیں قدم قدم تے، تاں اتھاں نال نال ساکوں اس دے بھاویں جو ہزاراں سال گزر ڳئن اللہ دیاں حجتاں کوں آئے، جیو جیو۔ اڄ وی قدم قدم تے انہاں دیاں نشانیاں نکلدیاں۔ جیو جیو، جیو جیو۔ انہاں دے آثار ݙسدن، انہاں دے باقیات ݙسدن۔ جیو جیو، جیو جیو۔ جام پور بالعموم وی علم و ادب دی نگری۔ جیو جیو۔ تے بالخصوص ساݙے میزبان دی تاں پہچاݨ ہی علم و ادب ہے۔ جیو جیو، جیو جیو۔ او اس واسطے تساں ساراں دی ضیافت واسطے میں اے ادبی اور عربی فارسی دے لفظ ٻولیندا ٻیٹھاں۔ جیو جیو، جیو جیو۔ ارادتاً ٻولیندا۔ کہیں اللہ دی حجت دی نشانی کستوری دی شکل وچ۔ جیو جیو، جیو جیو۔ کہیں حجت دے حرم دی نشانی پھلاں دی خوشبو دی شکل وچ۔ جیو جیو۔ کہیں حجت الہی دی نشانی ہدہد پکھو درکھاݨ دے سر تے تاج دی شکل وچ۔ جیو جیو، جیو جیو، جیو جیو۔ جیو۔ کہیں اللہ دی حجت دی نشانی اڄ انجیر دے درخت، کھباڑا اور کدو دی ول دی شکل وچ موجود ہے۔ جیو جیو، جیو جیو۔ میݙے کول شرح دا وقت نہیں ہے، نہیں تاں میں ساریاں تفصیلات عرض کردا۔ جیو جیو۔ جیڑھیاں ساریاں حجتاں دی سردار حجت ہے، اللہ دا سوہݨا محبوب، جیندی امت ہووݨ دا ساکوں شرف حاصل ہے۔ جیو جیو۔ او ساݙے رسول دی نشانی گلاب دا پھل موجود۔ جیو جیو، جیو جیو۔ دنیا دے سارے خوشبودار پھل، مہکݨ والے پھل، جناب حوا دی نشانی۔ جیو۔ گلاب دا واحد پھل ہے جیڑھا ساݙے رسول دی نشانی ہے۔ اسے واسطے تاں سارے پھلاں دا سردار گلاب کوں آکھا ڳیا۔ چونکہ سردار نال نسبت ہے، پھلاں دا سردار بݨ ڳیا۔ تساں توجہ نہیں فرمائی۔ حیدری۔ جیو جیو، جیو جیو۔ گلاب، گل سرخ، اے پھلاں دا سردار ہے۔ جیو۔ سارے پھل باقی ایندی رعیت ہے، چونکہ اے ساݙے رسول نال نسبت ہے۔ اسے واسطے تو آقا خود فرمائے، جیڑھے بندے گلاب دے پھل دی خوشبو گھدی، سنگھی، تے میکوں یاد نہ کیتا، قیامت آلا ݙینہہ میں اوندے کولوں اپݨا ادھار گھنساں۔ جیو جیو، جیو جیو، صدقے۔ توجہ رکھیں۔ غور فرمائیں۔ جیو۔ اے ساݙے کول کیویں آئے؟ اے ساݙے کول کل آئے ہندوستان وچ۔ جیڑھے ویلے ظہیر الدین بابر مغل آئے، او اپݨے نال گھن آئے۔ تے کوئی ایݙی مزیدار مٹی ہئی اتھوں دی، تے اے اس مٹی اچ کوئی ایسی رسول دی محبت رچی بسی ہوئی ہئی جو اڄ گھر گھر گلاب ہے۔ علی ولی کے پسینوں سے پھول بنتے ہیں، جو چلے انہی کے نقشِ قدم پہ تو اصول بنتے ہیں۔ اے دبیر، ان کے باپ دادا کی منزل نہ پوچھ، جن کے بچوں کی سواری پاک رسول بنتے ہیں۔ پنجتن پنجتنی، 1.25 لکھ، نعرہ حیدری۔ جیو، جیو۔ رباعی دے وچ لفظ پاک عقیدتاً تاں ہے، لیکن شاعری وزن دے حساب نال اضافی لفظ ہے۔ اے انہاں جیڑھا پہلا مصرع پڑھے رباعی دا، تساں غور کیتے؟ دہراؤ بھلا، کیا پڑھا نے؟ علی ولی کے پسینے سے۔ توجہ رکھائے۔ اے پھول والا لفظ نہ ہویا، اتھاں لفظ ہویا، علی ولی کے پسینے سے گلاب بنتے ہیں۔ میں عرض کروں، اور یقیناً یہ روایت سݨ کے یا پڑھ کے شاعر نے رباعی منظوم کی، یقیناً۔ میکوں خوشی ایں ڳالھ دی ہے جو میری تقریر دی ایں رباعی نال پہلے تائید ہو ڳئی، ثبوت مل ڳئے۔ ہݨ میں تاں اے رباعی نہ لکھی ہے، نہ بھائی جان کوں آکھم جو پڑھائے۔ ایویں ہے یا نہیں؟ ایویں۔ گلاب آقا نال کیویں منسوب ہے؟ وادی یثرب شہر مدینہ ہے، محلہ بنو ہاشم ہے، بیت الشرف رسول ہے۔ آقا اپݨے ویڑھے چ آرام پسند ہن، آرام پسند ہے۔ ہائے، ہائے، ہائے۔ عام ترکیب ہے نا، آرام فرما ہے، میں آکھے آرام پسند ہے۔ سورج دیاں حرارت اور حدت آمیز کرناں بدن رسالت کوں مس کیتا۔ سورج دیاں کرناں گرم دا پہنچݨا ہئی، رسول دے بدن اطہر تے پسینہ ظاہر۔ او پسینہ قبل اس دے جو لڑھکے زمین تے آوے، سرکار دے ہک پاک حرم نے او زمین تے ڈھاندا رسول دا پسینہ ہک برتن اچ کٹھا کر کے اپݨے حجرے چ ونڄ رکھے۔ ویڑھے چوں جݙاں حجرے چ نبی دا پسینہ پہنچے، او پسینہ ناہی، گلاب دے پھل بݨے۔ تساں نہیں غور فرمایا۔ سارے پھلاں دا گلاب سردار ہے۔ سچ ہے؟ ایسی خوشبو اور مہک کہیں پھل اچ نہیں جیڑھی گلاب ہے۔ میں چائنا والے دی ڳالھ نہ کریندا پیا، میں اصلی گلاب دی ڳالھ۔ توجہ۔ ہݨ تاں ایسے گلاب ہن جنہاں دی خوشبو ہی کوئی نہیں۔ جتنی خوبصورتی، جاذبیت، کشش، مقناطیسیت، مہک گلاب وچ، کہیں پھل وچ نہیں۔ صرف اسے واسطے جو اے ساݙے رسول دا پسینہ ہے۔ تساں غور نہیں فرمایا۔ ماہرین طب اور میڈیکل نے یہ لکھا ہے کہ پسینہ خون توں، لہو توں پسینہ 70 درجے گھٹ ہوندا ہے۔ 70 درجہ خون افضل ہوندا ہے۔ مجلس تاں میں سیاݨے لوگاں دی۔ ہݨ خود فیصلہ کریندے رہوائے، حساب کریندے رہوائے، جیندا پسینہ گلاب ہے، اوندا 70 درجے افضل خون کیا ہووے؟ جیو، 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 جیو۔ نہیں، میں بات سمجھا نہیں۔ ہر انسان دے بدن وچ خون ہے، تاں تو زندہ ہے۔ خون وچ سب توں زیادہ پاݨی ہوندا ہے۔ باقی وائٹ سیل یا ریڈ سیل یا دیگر جیڑھیاں چیزاں ہن، او بعد وچ۔ خون وچ سب توں زیادہ پاݨی۔ جیڑھے ویلے گرمی تھیندی ہے نا، تپش ساکوں محسوس تھیندی ہے، او ٻاہر والی گرمی نال ساݙے بدن وچ جیڑھا خون وچ پسینے پاݨی ہے، او پاݨی گرم تھیندا ہے۔ اسے بھاپ بݨدی ہے۔ او بھاپ ساݙے جسم تے پسینہ بݨ کے ظاہر تھیندی ہے۔ غور نہیں فرمایا میں کیا۔ پاݨی کوں گرم کرو، بھاپ نکلدی ہے یا نہیں؟ ہواڑ، سٹیم۔ اے گرمی نال ساݙے بدن دے پاݨی دی ہواڑ، سٹیم، بھاپ، پسینہ ہے۔ کیونکہ ساݙے خون وچ پاݨی شامل ہے۔ توجہ ہے؟ تو جئیں رسول دا پسینہ گلاب ہے، خون تاں 70 درجے پسینے توں افضل ہوندا ہے۔ بھائی، پسینے دی بنیاد خون ہے۔ خون دا پاݨی گرم تھیندا ہے تاں بھاپ بݨ کے پسینہ بݨدا ہے۔ خون بنیاد ہے پسینے دی۔ تو جیندا پسینہ گلاب، قربان، اوندا خون کیا؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ، علی ولی اللہ، واللہ باللہ ثم تاللہ، صبح ازل توں گھن کے شام ابد تک کائنات وچ واحد علی دی ذات ہے، جیکوں رسول زبان رسالت تے زبان وحی تے لسان وما ینطق نال آکھے، یا علی، توں میݙا پسینہ نہیں، توں میݙا خون ہے۔ علی، تیݙا جسم میݙا جسم، تیݙی روح میݙی روح، تیݙا بدن میݙا بدن، تیݙا گوشت میݙا گوشت، تیݙا خون۔ کیا مطلب؟ نبی و علی دا خون ہک ہے۔ جݙاں نبی و علی دا خون ہک ہے، تو ݙوہاں دا احترام واجب ہے۔ جیڑھا رسول نال دشمنی کریندے، او بھی جہنمی۔ جیڑھا علی دی ولایت دا انکار کریندے، او بھی جہنمی۔ تمام حجج الہیہ نائبین خدا دی۔ اڄ نشانیاں، آثار، علائم، آثار، واقعات کائنات وچ موجود ہن۔ ساݙے رسول دی نشانی، چونکہ ساریاں حجتاں دا سلطان گلاب۔ اور گلاب دے وی احترام دا حکم ہے۔ معلوم ہویا، پاک ہستیاں نال جیڑھی شے منسوب ہو ونڄے، دین اس دا احترام پسند کریندے۔ بھاویں او گلاب دے پھل دی شکل وچ ہووے، بھاویں ذوالجناح دی شکل وچ ہووے، بھاویں قلم دی شکل وچ، جھولے مہندی دی شکل وچ۔ ایام اور اڄ دا ݙینہہ، بی بی پاک دا ݙینہہ۔ اڄ ہک ادھی میں تہاکوں سیݨ دی نشانی ݙساں۔ کافی نشانیاں نے۔ انہاں نشانیاں چ جیڑھی سربر آوردہ تے سرخیل تے تاجور نشانی۔ ہائے۔ پتہ تے لڳے نا جو کوئی کمی اپݨے سردار دی تعریف کریندا ہووے۔ تساں توجہ نہیں فرمائی۔ دین عقیدت ہے، دین نیاز مندی ہے۔ جئیں بندے چ ایں دروازے تے عاجزی نہیں، او بے دین ہے۔ نادر بادشاہ نجف کتا بݨ کے ڳئے، ہے کہیں دنیا دے عالم جرأت تاں آکھے چا جو غلط رنگ اچ ڳئے۔ تساں غور ہی نہیں فرمایا میں کیا۔ بی بی the سربر آوردہ سرخیل تاجور نشانی کیا ہے؟ تسبیح۔ کیا؟ ہک تسبیح ہے سبحان اللہ، سبوح قدوس ربنا و رب الملائکہ۔ اے او تسبیحاں ہن خدا دیاں، جیڑھیاں ازل توں پڑھیندیاں پئیاں۔ تساں غور نہیں فرمایا میں۔ بابا سائیں دا ݙینہہ ہے نا، سائیں دی معرفت۔ ہمیشہ توں تسبیح نہیں۔ اچھا، کون کون پڑھدا ہے؟ اللہ قرآن چ آکھے، کوئی شے شے نہیں جیڑھی رحمان دی تسبیح نہ پڑھے، جیڑھی سبحان اللہ نہ آہدی۔ سائیں بابا جی، میں ڳالھ پیا کریندا اس تسبیح دی جیڑھی تساں پڑھدے ہو۔ 34 دفعہ اللہ اکبر، 33 دفعہ الحمدللہ، 33 دفعہ سبحان اللہ۔ سردی ڄݨیندے ہیوے تاں میں چھوڑ ݙیندا۔ بابا، سبحان اللہ دی تسبیح ازل توں پڑھیندی پئی۔ سبوح قدوس ربنا و رب الملائکہ دی تسبیح ہمیشہ توں پڑھیندی پئی۔ اے جیڑھی تسبیح ہے نا، اللہ اکبر، الحمدللہ تے سبحان اللہ، اس تسبیح دی ایجاد بتول کیتی۔ سبحان اللہ، سچ۔ کوئی نہیں سائیں، مجال ہے سائیں۔ میں آہداں جو اڄ جام پور دا جام معرفت سائیں نال پر ہووے۔ سخنور لوگ ٻیٹھے ہوئے، علم و ادب نال وابستگی رکھݨ والے۔ بابا، سبحان اللہ ازل توں پڑھیندا پئے۔ ذرا ڳالھ کوں سمجھائے نا جوان بچے، بزرگ تاں الحمدللہ سمجھے۔ سبحان اللہ ہمیشہ توں پڑھیندا پئے۔ اے ہمیشہ توں سارے نبی پڑھدے آئے، سارے رسول پڑھدے آئے، تمام مخلوقات موجودات پڑھدے آئے۔ ذی جان بے جان سب اللہ دی تسبیح سبحان اللہ۔ اے جیڑھی تسبیح واسطے اساں تسبیح بوجھے جیب وچ کھیسے چ رکھدے ہیں۔ اس تسبیح دی ایجاد بتول توں پہلے کوئی نہیں۔ ایہا وجہ ہے جو اللہ اکبر اللہ ہے، الحمدللہ اللہ ہے، سبحان اللہ اللہ ہے۔ اے تریہے تسبیحاں ہن اللہ دیاں، نہ تسبیح فاطمہ ہے۔ تسبیح ہے نا ایندا ناں، تسبیح۔ یا کھلو یار، میں بی پاک دی تسبیح پڑھ ڳیا۔ ایندا مطلب ہے چونکہ ناں بی بی دے نام نال، اتھوں ثابت تھیندے جو اے تسبیح ایجاد اس رنگ وچ سائنس۔ جیڑھی اڄ پوری کائنات وچ مروج ہے۔ ہر بندہ تسبیح پڑھدا ٻیٹھے، ہر کہیں دی جیب وچ تسبیح۔ جب تک تسبیح نہ مکیسی، مصلیٰ نہ چھڑیسی۔ او جیندی محکومہ دی تسبیح بغیر توں مصلیٰ نہیں چھڑیندا، اوندے حاکم دا کیا شان؟ زندہ باد۔ مجالس۔ سبحان اللہ۔ علی۔ اے وارث پاک نبوت دی۔ اچھا۔ اے وارث پاک نبوت دی، دنیا تے زہرا آئی ہے۔ ماشاءاللہ۔ اے وارث پاک نبوت دی۔ سبحان اللہ۔ دنیا تے زہرا آئی ہے۔ یقیناً۔ ہا پاک پیغمبر خود رحمت۔ ہا پاک پیغمبر خود رحمت، ہی رحمت بݨ کے آئی ہے۔ ہی چا تطہیر دے ویڑھے وچ۔ سبحان اللہ۔ ہی چا تطہیر دے ویڑھے وچ میݙی سائݨ خدیجہ آئی ہے۔ سجدہ شکر مرید کیتے، اڄ نونہہ عمران دی آئی ہے۔ سچ پچھو تاں اے رباعی وی میری تقریر دا خلاصہ ہے۔ محمد و آل محمد، بآواز بلند صلوات۔ بھائی جان دی رباعی دا پہلا مصرع تے بزرگاں دی رباعی دا آخری مصرع ہے۔ سیاݨے لوکاں واسطے تاں مجلس پڑھی دی ہے۔ اے میری تقریر دی تائید ہے۔ اس تسبیح دا نام بی بی دے نام تے اس واسطے ہے جو اس دی ایجاد سئیں کیتی۔ اے تسبیح سب توں پہلے اسلام، دین اسلام سئیں نے بݨائی، سئیں نے پڑھی۔ چونکہ سب توں پہلے تسبیح بی بی پڑھی ہے، اس واسطے قیامت تک ایندا نام تسبیح ہے۔ ہݨ میں ݙسینا جو بی بی اے کیڑھے لے تسبیح ایجاد کیتی۔ رشتہ ہئی علی و بتول دا۔ رسول آکھے اڄ تارا لاہسی۔ نعرۂ حیدری۔ محشر کے دن استاد اپنے مریدوں سے کہیں گے، محشر کے دن استاد اپنے مریدوں سے کہیں گے، ہم خود ہیں پریشان، تمہیں اپنی پڑی ہے۔ ہم خود ہیں پریشان، تمہیں اپنی پڑی ہے۔ ارے جائیں تو کہاں جائیں کہ حق چھینا تھا جس کا، ارے جائیں تو کہاں جائیں کہ حق چھینا تھا جس کا، جنت کے دروازے پہ وہ بی بی کھڑی ہے۔ وفا اگر یہ احمد مرسل سے کر گئے ہوتے، میری تقریر نہ بھل ونڄے مجمع۔ اگر یہ احمد مرسل سے کر گئے ہوتے، علی کو مولا سمجھتے سدھر گئے ہوتے، علی کو مولا سمجھتے سدھر گئے ہوتے، نہ کربلا ہوتی، نہ گھر بتول کا جلتا، اگر یہ تینوں ہی بچپن میں مر گئے ہوتے۔ توجہ رکھائے۔ وݙے ٻال نہ بݨے۔ ٻالاں کوں ٻال نہ بݨے۔ توجہ رکھائے۔ کہ اعلان ہووݨا ہئی شوہر بتول سرتاج حسین دا، انتخاب ہووݨا ہئی وارث بتول۔ رسول آکھے، اے نہ سمجھا ہے جو اے بتول تے علی دا رشتہ صرف میݙی مرضی ہے۔ اڄ تارا لاسی۔ جیندے گھر تارا لاسی، او بتول دا سرتاج ہوسی شوہر۔ نبی نہیں ݙسا کیڑھے ویلے لاسی، کیندے گھر لاسی۔ سائیں تارے دا ناں فرمایا، عربی ہے زہرہ، فارسی ہے ناہید۔ اے ناہید اور زہرہ ہکے تارے دا نام ہے۔ توجہ، رسول آکھے تارا لاسی۔ کون سمے رات نوں؟ کیکوں نندر آوے؟ پورے شہر اچ چونے لیپے تازے، عنبر کستوری بازار اچ ختم، گھر گھر چھڑکاؤ۔ پورے شہر دی نگاہ آسمان تے۔ کیڑھے ویلے لاہندے، کیندے گھر آندے۔ او بختاور کون ہے؟ او بھاڳاں بھرا کون ہے؟ او ہمایوں کون ہے؟ ہر بندہ خوش فہمی ہے، ہو سڳدے میݙے گھر آوے، ہو سڳدے میݙے گھر آوے، ہو سڳدے میݙے گھر آوے۔ تاریخ آہدی ہے پورا مدینہ بے چین، جیندے گھر لاہݨا ہا، او مطمئن ہو کے عبادت اچ مر۔ نہ اتھاں بے چینی، نہ اتھاں اضطراب، نہ اتھاں پژمردگی، نہ اتھاں تأسف، نہ اتھاں مایوسی۔ پورے شہر دیاں نگاہیں آسمان۔ کہیں ویلے رات دے زہرہ ناہید تارے آسمان کوں چھوڑے۔ تارے آسمان کوں چھوڑ کے زمین دو لہݨا شروع کیتے۔ سئیݨ اپݨی مسند عصمت تے ٻیٹھی ہئی، تارے کوں لہندا ݙیکھ کے پڑھݨا شروع کیتا، اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ بس تارے شہر دے اتوں پہنچے تے بی بی the 34 دفعہ اللہ اکبر ہی مکمل ہوئے۔ ہݨ تارے پورے شہر کوں چھوڑ کے علی دے گھر دا طواف شروع کیتا۔ کئی نعمت ملے تاں کیشے پڑھیندے؟ ٻولو سائیں۔ بس پورے شہر کوں چھوڑ کے زہرہ تے ناہید تارے علی دے گھر دا طواف شروع کیتا ہے۔ بی بی نے اللہ اکبر دی تسبیح چھوڑ کے پڑھݨا شروع کیتے، الحمدللہ، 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 الحمدللہ۔ بس بی بی الحمدللہ پڑھدے رہے، الحمدللہ پڑھدے رہے، الحمدللہ پڑھدے رہے۔ تارا طواف اچ مصروف رہے۔ ہر کہیں ݙٹھے جو اس کنیز الہی دا سرتاج سوائے علی دے کوئی نہیں ہو سڳدا۔ بس بی بی 33 دفعہ الحمدللہ پورا کیتے جو تارے علی دے گھر دا طواف پورا کر کے واپسی دا سفر آسمان دو شروع کیتے۔ تارا واپس ڳئے، بی بی پچھوں ݙیہدی ٻیٹھی ہے، الحمدللہ چھوڑ کے پڑھدی ٻیٹھی ہے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی سݨ گھنے ٻاہروں۔ حیدری۔ پچھلا مجمع ذرا میکوں سردی دے وچ تھوڑا جیہا موجود لڳدے۔ چلدا پئے سائیں؟ جیو، جیو۔ سلام اللہ علیہا بآواز بلند تر صلوات۔ پنج نعرے پنجتن، 1.25 لکھ نعرہ حیدری۔ توجہ۔ 34 دفعہ اللہ اکبر، 33 دفعہ الحمدللہ، 33 دفعہ سبحان اللہ۔ خدا گواہ ہے، اے تسبیح سئیں، کوئی اتنی بانی دین تے شارح دین کوں پسند آئی جو انہاں فرمایا، جب تک ساݙی ݙاݙی دی تسبیح نہ پڑھی ونڄے، مصلیٰ نہ چھوڑے۔ حضور، کیڑھی عبادت جلدی قبول ہوندی ہے، کیڑھی دیر نال؟ فرمایا، جیڑھی عبادت دا حصہ میری ݙاݙی بتول دی تسبیح ہووے، اوندی قبولیت اچ دیر ہی نہیں۔ اڄ کیڑھا آدمی ہے جیندی جیب اچ تسبیح نہیں؟ تسبیح سئیں دی ہے۔ دھاڳا اس دا یا ساوا استعمال کیتا کرو یا آسمانی، اے ݙو کلر یاد رکھائے۔ اے جو معصومین دیاں روایتاں چ ݙسا ڳئے رنگ تسبیح دے تاں۔ 5، 12، 14 جیڑھا رنگ ݙسے تسبیح دے دھاڳے دا، میں اوہو ݙساں۔ گہرا سبز یا نیلگوں سکائی آسمانی۔ تے جیڑھے داݨے ہوون اس اچ موتی، قرآن دی قسم ہے، او سب توں افضل خاک شفا دے۔ شیعہ روایات دی میں ذمہ داری نال ٻیٹھا۔ ڈائمنڈ ہیرا کتنا مہنگا ہے؟ توجہ رکھائے۔ اساں پاکستانی تے سرزمین ہند دے لوگ تاں ایسے شومی نصیب ہیں جو دنیا دا سب توں وݙا ہیرا کوہ نور ہائی ساݙا، او برطانیہ چا کے ݙے۔ اے میں شہر دے لوکاں اچ پڑھدا ٻیٹھا ہاں یا کہیں دیہات در دیہات در دیہات اچ پڑھدا ٻیٹھا ہاں؟ اے ساݙے کولوں تاں ایݙا وݙا ہیرا نہیں رہݨ ݙتا۔ ظالما، توجہ رکھائے بھائی۔ تساں بختاور ہیوے جو پورا کوہ نور ہیرا، اے دنیا دا وݙا ڈائمنڈ ہیرا ہی۔ موتی بݨا کے اوندی تسبیح چا بݨاؤ نا۔ ہک پڑھسو تاں ثواب ہک دا ملسی۔ کربلا دی مٹی دی ہک تسبیح پڑھو، 5، 12، 14 آہدن نامہ اعمال اچ 70 تسبیح دا ثواب۔ جیو، جیو۔ جیو، جیو۔ ٻیٹھے ہو؟ جیو۔ تسبیح ہووے سئیں دی، دھاڳا ہووے نیلا، آسمانی نیلگوں یا ساوا، تے موتی ہوون پروئے ہوئے خاک شفا دے۔ جیو، جیو۔ ول، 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 ول۔ جیو، جیو۔ غور ہے۔ اس توں وݙا نیک کون ہوسی؟ اس توں وݙا عابد زاہد کون ہوسی؟ اس توں وݙا اللہ تے 5، 12، 14 دے قریب کون ہوسی؟ ارمان ایہو کھا ڳئے جو اسے تسبیح دی بانی، موجد تے مالک کئی گھنٹے کھڑی۔ ہکو لفظ آہدی رہی ہے، میں محمد دی دھی ہاں، میں نبی دی دھی ہاں، میں عصمت دی مالک ہاں، میں تطہیر دی مالک ہاں۔ میݙے دروازے تے بابا کھڑدا، میکوں آندا ݙیکھ کے کیا سئیں معرفت والے لوگ ہن کیا؟ میں گریز دا لفظ آکھے، پورا مجمع کربلا بݨ ڳئے۔ کربلا کیا ہوندے؟ جیڑھے لے ویندے نے زوار، ویݨ ہوندے نا، کوکاں ہوندیاں نا۔ امام کوٹ اچ ہی ݙیکھو، جیڑھے لے ذاکر کربلا دا ذکر کریندے یا پاک ہستیاں دی غربت مظلومیت دا، ہر پاسے کرلاٹ ہوندے۔ تساں یقین کرو، ݙکھے توں ݙکھا بندہ ہی، مظلوم توں مظلوم بندہ ہی، غریب توں غریب بندہ ہی، تساں نہ ݙٹھا سݨا ہوسی جو اس 18 سال دی عمر اچ موت منگی ہووے۔ اے تاں امیداں دی عمر ہے، اے تاں حسرتاں دی عمر ہے۔ ویݨ کر کے رووݨا، اے سنت ہے پاک سئیں۔ تہاݙی عقیدت تاں چار دانگ مشہور ہے۔ جہاں مر تے مضافات مومنین کیسے مکاݨی ہے۔ صدقے، صدقے۔ او میں قربان۔ ݙکھے توں ݙکھا بندہ، غریب توں غریب آدمی، میں نہیں ݙٹھا سݨا۔ جہان پھردے ہیں، دنیا پھردے ہیں، جو جئیں ݙکھاں توں تھک کے 18 سال دی عمر اچ موت منگی۔ اللہ ڄاݨے او کیا درد ہائس جو 18 سال دی عمر اچ ہکا دعا منگدی ہئی، میݙے اللہ، میکوں ہݨ اپݨے کول ولا سݙ گھن، میں جیوݨ توں تھک پئی۔ میݙے اللہ، اساں آئے وی تیݙے کولوں ہاسے تے اساں واپس ہی تیݙے کول آوݨا ہے۔ انا للہ و انا الیہ راجعون۔ اتھاؤں آئے ہاسے، اتھائیں ونڄݨے۔ میں جیوݨ توں ٻڈھیپے دا، ضعیفی دا، اے میں پوری تاریخ اچ ہک ہک لفظ نال گزردا ٻیٹھاں۔ ٻڈھیپے دا، ضعیفی دا ہک ٹائم مقرر۔ عمر کافی تھی ونڄے، وت ٻڈھیپا وی آندے، ضعیفی وی آندی۔ شاید اے دنیا دی پہلی تے آخری دستور ہوسی، جیڑھی بے موسمی 18 سال دی عمر اچ ٻڈھڑی تھی ڳئی۔ سر سفید ہو ڳیا ہے، کمر جھک ڳئی ہے۔ ہتھ نال تسبیح۔ ٻول پوو یار۔ جیڑھے تسبیح پڑھے نا سائیں دی، اساں وی ہتھ نال پکڑ کے پڑھدے ہیں نا۔ اڳے پچھے اگر 24 گھنٹے بی بی یاد نہیں آوی، تے جیڑھے لے تسبیح پڑھے نا ہتھ اچ پکڑ کے، تے تسبیح دو ݙے کے آکھیں چا، تسبیح دی مالک تیݙی اپݨی قسمت۔ تسبیح وی تیݙی ہئی تے توں پڑھ نہیں سڳدی۔ اے روایت اڳوں ایہو جہی آ ڳئی ہے میݙے سامݨے کہ میں کرسی چھوڑ ݙتی ہے۔ ٻاہر نہ سڳدا۔ بے موسمی ضعیف، سر سفید، کمر خمیدہ، ہتھ زخمی، پاسا، میرا خیال ہے زخمی والا لفظ وی مناسب نہیں۔ پاسا ݙکھا ہویا۔ اے ساݙی سرائیکی، کیا اس وچ گہرائی ہے ساݙی ٻولی وچ؟ حیاتی، حیاتی، حیاتی۔ بازو ݙکھا ہویا۔ سادات، سادات تے جیڑھے بنداں دی مجلس سݨدے سݨدے ݙاڑھی سفید ہو ڳئی ہے۔ سیداں دے بعد انہاں دا ٻہوں وݙا مقام ہے۔ اے انہاں بزرگاں توں وی میں چوتھی ڳالھ ݙساں، بے موسمی ضعیف، سر سفید، کمر خمیدہ، پاسا تے ہتھ ݙکھے ہوئے۔ اڳلی ڳالھ ݙساں، خدا ڄاݨے کیا وجہ ہئی جو ہک اکھ دی بینائی کمزور۔ میݙا خیال ہے کہیں ظالم نے بابے دی مکاݨ ایہو جہی آ ݙتی۔ یا سیدا، یا سیدا، یا سیدا، یا سیدا۔ یا سیدا، یا سیدا۔ یا سیدا۔ میݙے کول وضاحت دا وقت نہیں۔ نہیں، ہمت نہیں، نہیں پروفیسر صاحب۔ خدا گواہ ہے، ہمت نہیں۔ کتاب دے مصائب نہیں پڑھے جا سکدے، الفیہ قسمیہ نہیں۔ اس واسطے کجھ لوگاں دی عقیدت اتنی بلند ہوندی ہے، او آہدن، ذاکرو، اساں کوئی مرݨ واسطے تاں نہیں آندے، مجلس پڑھیندی ہے، مریدا تاں نہیں نا۔ او میں صدقے تھی پیا ہوواں۔ ساݙی اے حالت ہے تے جنہاں وارثاں اکھیں نال ݙٹھا ہے، ایہا تاں وجہ ہے جو اڄ جیڑھا آخر تے ٻیٹھے نا، پردے چوں رت ٻیٹھا، آہدا ٻیٹھے، ہائے پردہ، ہائے پردہ، ہائے پردہ، ہائے شام، ہائے شام۔ ہاں، بالکل سچ، سچ۔ سائیں، اڳلا ݙکھ ݙساں؟ یا علی! میݙا جنازہ رات دے اندھیرے۔ کیڑھا کیڑھا ݙکھ ݙساں میں سائیں دا؟ نہیں، بابے دے بعد کتنا عرصہ زندہ رہیے؟ 2.5 مہینے۔ ݙوجھی روایت ہے 3 مہینے۔ اہل سنت بھائیاں دی روایت ہے 6 مہینے۔ اے جتنے میں درد سائیں دے پڑھدا کھڑا ہاں، اے صرف رسول توں بعد 2.5 مہینہ چھوڑ ڳئے۔ اللہ ڄاݨے سال جیندی رہی ہووے ہا تاں کیا ݙکھ ݙٹھے ہووے۔ ہکو لفظ آہدی ہے، بابا، اڄاں تاں تیݙی قبر ہی ناہی خشک ہوئی۔ صدقے تھیواں، صدقے تھیواں، صدقے تھیواں۔ کیونکہ کفن دا میلا ہووݨا معصوم واسطے لفظ مناسب نہیں۔ چنڳے مومناں دے کفن میلے نہیں ہوندے، رسول دا کتھوں میلا تھیسی؟ بس قبر دا خشک ہووݨ والا لفظ میں آکھیا۔ بابا، اڄاں تاں تیݙی قبر ہی خشک نہیں ہوئی۔ تے میݙی اے حالت ہے جو آہدی ہے، یا علی، میݙا جنازہ ادھ رات وچ۔ اڳوں کیا آکھس؟ سائیں دی مخصوصی ہے۔ میں کوئی کوشش کیتی ہے بی بی the ذکر تھیوے، فضائل تے مصائب۔ تے وت رہ تاں سڳدا ہی کوئی نہیں۔ اے اللہ ایں ذکر اچ کوئی ایسا تجسس اور پیاس رکھی ہے نا، تاکہ اے پوری نہ تھیوے تے ہمیشہ ذکر چلدا رہے۔ پیاس پوری تھی ونڄے وت رک ویندی ہے۔ اے ایہو راز ہے ایں ذکر اچ جو سیراب کوئی نہیں تھی۔ ہمیشہ تھاں ذکر چلدا پئے۔ اڄ مجلس سݨی وے، کل تھیوے مجلس نہ ویسے۔ خدا گواہ ہے، مجلس توں ٻاہر نکل کے مومن دروازے تے ہک ٻئے توں پچھدے کھڑے ہوسن، کل کتھاں مجلس ہوسی کوئی ہے؟ ہک پتہ کر متاں نال آلی وستی اچ کتھائیں ہو، علاقے اچ کتھائیں مجلس ہو۔ ݙوجھی وصیت، یا علی، یا علی، میکوں رات دے اندھیرے اچ دفناویں۔ یا علی، میݙی قبر دا نشان نہ بݨاویں۔ سائیں پروفیسر صاحب، بعض لوگاں نے لکھا ہے، علماء نے، بھئی پردہ دار ایݙی وݙی ہائی جو آہدی ہے، یا علی، میݙا جنازہ ادھ رات وچ۔ تاں عرب وچ عام میت کھلی چارپائی تے ویندا ہئی قبرستان۔ اے پہلا سیݨ دا میت ہئی جیڑھا بند تابوت اچ ڳئے، ڈھکݨ آلا تابوت۔ اے جناب فضہ ݙسائے ڳئے سیݨ کوں جو ساݙے وطن حبشے جیڑھا میت واسطے تابوت بݨدا ہے نا لکڑی دا، او اتوں بند ہوندا ہے۔ سیݨ آکھیا، یا علی، میں وݙی پردہ دار ہاں، میکوں ایہو جیہا بند تابوت منگوا ݙے میت واسطے۔ علی فرمایا، منگواوݨ دی کیڑھی لوڑ ہے، میں اتھاؤں بݨوا ݙینداں۔ صدقے، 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 صدقے۔ تاں میں آہداں میݙیاں ماواں، دھیاں، بھیݨاں، اے پردہ، اے چادر، اے برقع، اے مکنہ، اے حجاب، اے ماواں دھیاں دی امانت ہے تہاݙے کول۔ موت قبول کرائے چا، کݙاہیں پردہ نہ بھلائے۔ صرف ٻاہر ونڄݨ دے ٹائم پردہ نہ یاد کیتا کرو، ویڑھے اچ بغیر چادر دے نہ رہیا کرو۔ دوپٹہ سر تے ضرور رکھا کرو۔ او میں صدقے تھی پواں۔ پردہ دار عورتاں ماواں دھیاں کوں ٻہوں پیاریاں لڳدیاں۔ اچھا، تابوت تے جنازے تے رات دا چاوݨا تاں سمجھ اچ آندا ہے۔ ہو سڳدے بی بی پردے دی وجہ توں آکھا ہو۔ تے اے جیڑھا آکھا جو میݙی قبر دا نشان مٹا۔ لڳدا ہے کوئی ایݙی ݙری ہوئی ہئی نا۔ جو آہدی ہے، یا علی، میݙا جنازہ رات کوں چوائے۔ میکوں رات کوں دفنائے، میݙی قبر دا نشان۔ ایہا وجہ ہے مولا علی سیݨ دے جعلی قبراں دے نشان۔ جعلی جو ہوسی، پتہ نہ لڳسی بنت رسول کتھاں آرام فرما۔ ایݙے مظلوم ہن جنہاں دیاں قبراں دے پردے لکی دیاں۔ سبحان اللہ۔ بڑی قبولیت ہے مجلس۔ زیادہ نہیں تاں ہک ہک ہنج دا ضرور نذرانہ پیش کرݨے بی بی the دربار۔ سیݨ دی دہلیز عصمت ضرور نذرانہ۔ سوال کرو سکھ، رسول دی دھی دا جنازہ ادھ رات ویلے کیویں اٹھے؟ او جوانو، ایݙی غربت آئی، پہلا پاوا علی مونڈھے، ݙوجھا پاوا چاوݨ والا جوان بندہ کوئی نہیں، جناب ٻڈھڑے سلمان۔ مر ڳیا ہوواں، اے لفظ نہ پڑھے ہووے نا، تریجھا پاوا چاوݨ والا مرد کوئی نائی، فضہ چوائے۔ آہدی ہے، یا علی، دعا منگ، اڄ دائی مر ونڄی، ایݙی غریبی آ ڳئی۔ صدقے، صدقے۔ بڑی قبولیت ہے مجلس۔ بڑے خوش نصیب لوگ جو تہاکوں ام المصائب ماں دے ݙکھ سݨنے نصیب۔ یار، جیڑھی ام المصائب دی وی ماں ہے، او کیݙی مظلومہ ہوسی۔ ہݨ اڳلے لفظاں تے غور۔ میں صحیح پڑھ گھدے، زندگی دا سامان۔ جتھاں یاد آسن، ذاکر دی محتاج دی ضرورت نہیں، عبادت ہو ویسی۔ سوال کرو ثقلین، ترائے پاوے چاوݨ آلے ݙسے نہیں، چوتھا کئیں چاوے؟ میں آہداں آسمان ڈھہہ پیا ہووے ہا، زمین ختم تھی ڳئی ہووے ہا، چوتھا پاوا چاوݨ آلے ݙو ٻال ہن۔ قد چھوٹے ہانے، مونڈھاں تے ناہن چا سڳدے، تلیاں تے امڑی دا پاوا۔ ادھا حسن چائی رہندا ہے، ادھا حسین۔ بابا ہولے ٹر، ساݙے قد چھوٹے۔ آباد رہو، آباد رہو، آباد۔ دنیا تے آ جنازہ۔ دنیا تے اس توں وݙی کیا ہوئی؟ کݙاہیں ایں عمر دے ٻالیں میت چائے؟ اگر غربت ݙیکھو میں صدقے۔ بی بی the اس عالم غربت ہے۔ میت برآمد ہو، جنازہ چل۔ فوراً اللہ دی آواز آئی ہے، فرشتے! جی مالک۔ تسبیحاں چھوڑ۔ مالک، او تاں پہلے چھوڑ۔ کیوں چھوڑیاں وے؟ جیڑھلے حسن حسین تے سیݨی کوں روندن۔ مالک، کیا حکم ہے؟ اللہ فرمایا، میری پردہ دار بتول دا جنازہ، جیکوں پردہ ٻہوں پسند آئی، جے پردے دے احترام وچ رات دا اندھارا پہلے توں ودھا ݙیو۔ او مکاݨی، او حکم خدا پہنچݨ دی دیر آئی، فرشتہ رات دا اندھارا ودھائے، اتنا اندھارا ودھائے، ہتھ کوں ہتھ نہیں ݙسدا۔ ہک ایہو جہی منزل آئی ہے جتھاں ٹردے ہوئے مولا علی رک ڳئے۔ علی کوں کھڑدا ݙیکھ کے حسن آکھے، بابا کیوں کھڑ ڳئے ہو؟ ممبر دی قسم ہے، علی آہدے، جلدی نال جنازے دے تلے برقع پا کے بچی کون پھردی آندی ہے؟ حسن توں پہلے حسین توں پاوا چھٹ ڳئے، بابا میری عالیہ بھیݨ، جیڑھی آہدی ہے میں پٹیاں ٻنھدی رہی ہاں، میکوں ماں دے نال گھدی۔ عزیز راول دی خواہش ہے۔ آہدے چاچا مصائب دیا۔ بچڑا، کروڑاں سال ہی میری عمر ہووے نا، اللہ کرے چا۔ کروڑاں سال تھوڑے بی بی دے ݙکھ دے۔ ایں واسطے تے سائیاں آکھا ہوسی، بھئی حق تاں ادا کوئی نہیں کر سکدا، کوئی ہک ہنجھ ہی وہاوے چا۔ ترائے امام آہدن اساں اوندی جنت دے ضامن ہیں۔ او میں صدقے تھی پوواں، حسین پاوا چھوڑ ݙتا ہے، بابا ٻیا کون ہوسی، میݙی عالیہ بھیݨ۔ او جوانو، میں دعا منگداں، شالا تہاݙیاں دھیاں بھیݨیں دے پردے سلامت رہون۔ جݙاں مولا علی سݨے میݙی دھی ٻاہر آ ڳئی، اکھیں پہلے توں ودھ ڳئی، آہدے رکھو چا میت، میݙی غیرت مر۔ دھی دیاں چوٹیاں چم ڳیا، پھر میݙے جیندے ٻاہر کیوں آئی؟ لفظ آ ڳئے جواناں دے حصے دا۔ میݙا وعدہ ہے، میں صحیح پڑھ گھدا۔ ماتم ضرور کریسو، چاہے سینے دا، چاہے زانو کوبی، چاہے سر دا۔ اے سنت ہے پاک ہستیاں دے مصائب ماتم کرݨ دی۔ قیامت دا منظر آ، دھی برقعے دے اندروں ہتھ چا ٻدھے، 5-6 سالاں دی شہزادی ہئی، آہدی ہے، بابا کے ہویا؟ بچپن اچ برقعے نال ادھ رات ویلے تہاݙے تے بھراواں دے رلے میں ٻاہر آ ڳئی۔ بابا میں کوئی کلی تنہا بغیر برقعے دے تنہا، ݙینہہ ہی نہیں رات ہے۔ علی ترائے دفعہ ٻیٹھے نو اٹھے نہ دل سارا کوئی ٹھیک ہے مگر توں ہیں کون؟ آکھو یا علی، ایہا دھی آئی چٹاں دی۔ شام دا بازار آ، لکھاں دا مجمع۔ آہدی آئی میکوں چادر ݙے۔ میت، میری غیرت ٻاہر آ ڳئی۔ 5، 6 سالاں دی سیݨ دی عمر ہے، جݙاں یتیم تھئی ہے تے ماء ٹری ہے۔ چادر دے اتوں دھی دیاں چوٹیاں چمکیاں تے ٻاہر کیوں آئی؟ آہدی ہے بابا کیا ہویا؟ بچپن وچ برقعے نال ادھ رات لے بھراواں تے تہاݙے رلے میں ٻاہر آ ڳئی ہاں۔ علی آہدن سارا کجھ ٹھیک ہے، مگر توں ہیں کون؟ آکھو یا علی، ایہا دھی ہاوی، چٹا نہیں آئی۔ لکھاں غیر محرماں دا مجمع، ایہا دھی آئی، چادر ݙیو۔ وت بھرا کوں آہدی آئی، قرآن پڑھ ویلی۔ واسطے اپݨی عظمت دا، واسطے پنج 12، 14 دا مجلس عزا قبول فرما۔ بھائی رفیق صاحب دے مال اچ، رزق اچ خیر و برکت فرما۔ بھائیاں، بچاں، خاندان، دوستاں، عزیزاں، مومناں، عزاداراں، ملنگاں نال آباد۔ شیعہ سنی بھائیاں کوں اس علاقے اچ اتفاق اتحاد۔ سارے بھائی دے بھانجے کوں صحت کاملہ۔ جتنے مومنین مومنات مجلس وچ موجود ہن یا موجود نہیں ہن، حاجت رکھدن، سب دے حاجات پورے فرما۔ پریشانیاں توں محفوظ فرما۔ زیادہ توں زیادہ عزاداری مظلوم دی ترویج کرݨ دی توفیق۔ وارث زمانہ دا ظہور پر نور محفوظ فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم بحق محمد وآله المعصومين. صل على محمد.